بابای خانه ای؟ کجایی؟ ده کدام اتاق؟ اتاق شده شما تو، آقا شده منزو دور، درگاه دروازه بر. خوشی بیننده یک سلام بدیم. چطور سلام؟ باشه، سلام بدید، خوبه. به نام یاد خدای مهربان، با عرض و سلام دوستای عزیز، خدا کنه که جور، صحتمند، سلامت باشید. مادر جان گوشت ماهی گرفتم، البته خوش خبر نداره، در اتاق گوشت ماهی که خیلی گرمه، جایشم خالی. نسیم جان یک سلام بدید بخیر بیننده. خب عزیزای دل سلام، امیدوارم که جور صحتمند باشید، در جای که استید خوش خندان باشید. گفتک رفته دی بازار، یعنی جخس کمک سودا بلده خانه خرید کده، ماهی، گوشت ماهی و آبمیوه چیزا بلده مادر جان آدم مشتبه جان گرفته. امشب با هم امور پخته کنی، بخوری و خیر بو طرف خانه بری. دیگه که چیز رقم میشه. دیگه امشب آخر پیش مادر دیگه، این امیرعلی که انار خورده وکد. آره دیگه، بیگاه بخیر قنجیگه مادر جان قاطی نان را با هم یک جای نوش جان کنی تا دیگه هم دور یا خدا یا الله یا نصیب. خب، بریم. مادر خبر نداره. گوشت ماهی به نظر از من گوشت خوبه، نه خوش. آره نه، خب، گوشت به ضرره، گوشت به ضرر، شاید گوشت شده. سب ما این قابل نه؟ جیغ نکن. دوستان عزیز، امیرعلی می خدا سر صدا نه. شوق شدک. البته برید داخل مادر را غافلگیر کنیم. امروز ما نصری جان رفت بازار یک خورده خرید سودا خریدیم. آره دیگه. یا الله نصری جان. بابای دا اتاقی؟ او بابای هسته؟ آره. سلام علیکم، خوبی؟ علیکم سلام، شکر. سلام علیکم. جوره؟ علیکم سلام. بخیری؟ شکر. حال احوال تو خوبه دیگه؟ شکر. فشار مشار بال نرفته؟ فشار معلوم نیه دیگه. چطور؟ خوبین آقای؟ چطور؟ خوبه؟ شکر. آقای خسته بلویه شه. این بیگاه ما رفتیم بخشی تو غذای گرمانه گرفتم، خبر ندارم خوش دره ندره آقای. چطور؟ این غذای گرمانه گرفتم، خوش دره ندره؟ خوش درم، چیکار خوش ندرم؟ ماهی داردم بازار رفته امروز دیگه، گوشت ماهی گرفته. دست درد نکنه. خدا شما رو قدر بگیره. آقای جان، یعنی گوشت ماهی اتفاقا اختشته یا پخته شده، چی اختشته خلاصه؟ آره، تیار ده، فقط یک تیار ده، فقط خلاصه آماده دیگه. یعنی یک گوشت ماهی خوب کلان کلان سیستم خار نداره، ندیدش. یعنی دیگه نیاز به شستن نداره. یه اختشته دیگه، نسرین جان دیگه، خیر ببینی دیگه، خوب اساسی خودتون فهمی دیگه، در آشپزی دیگه آشپزی حرف نداره. اینقدر تعریف نکن، بگو خوردنی نه از وقتی. نسرین تعریف نکن، که زود خوردنی نمایه. نه، خوردنی. واقعا دیگه دستور حرف نداره. یه خوب ماهی پلو دستم درد نکنه. آره دیگه. یعنی بگو بخیر میره بگیری پخته کنی و قاطی مجبوری. دوستای عزیز، یعنی امشب مو پالوی مادر جان هسته، بخش مادر جان رفتم گوشت ماهی گرفتم. خب دوستای عزیز، مادر جان که استه فشار شی بالا، یعنی امشب رفته آردیم قد نسرین، گشته گشته گوشت ماهی پیدا کده. گوشت ماهی اتفاقا خیلی گوشت خوبیه، نه؟ آره. باید سالی دو بار اتفاقا مصرف کنه. یک کس به ضرر دیگه. امیر قاطی امشو پخته کنی و نوش جان کنی دیگه، تا دیگه هم دور یا الله، یا الله، یا خدا، یعنی یا نصیب. دوستای عزیز، یعنی امشو هم دیگه امشوی آخر بگیم، چی بگیم دیگه؟ امشو آخرین غذا با هم باشیم. آخرین غذا شاید با هم بخوریم. آخرین نیه، نه، اوش کرده. خب، یعنی نسرین جان بخیر جور کده به خیال مکیره. آره دیگه، بخیر پاس میشه نه دیگه. این برقام که زیاد قابل اعتبار نیه، فهمیدی دیگه، اعتبار نیه که برق بره. کارتم کنده به خیال می. کارت کنده من این شد. ایر بازم اختنی؟ ای موادایش از دل از من نبود، کمتر بود، بازم ما رفتم مواد آوردم. خب. سیره، مرجه. امیرعلی دوستای عزیز دیگه خیلی سر صدا نه، قدر اسباب بازی دور بر جمع کده. یک سری مواد داخل ازی اضافه کنی. خب. خوشمزه‌تر باید سیر میره، خنچکش کرد تا مری. ماهیش خوب کلان ماهی داده ماشاءالله. خیلی عالیه. البته در اون جاهایی که ماهی پختنه می‌تونن سلمکی پختنه. خب دوستای عزیز، یک چیز هست، به خاطر که اینجا اوقدر ظرف کلان نداریم دیگه، کلان که ماهی چی کنیم، نه؟ آره. مرغا که است روغن زیاد نزنه، همیشه پختن قدر پختن. مو که است کمه دیگه، بلده یک دفعه روغن زیاد خراب میشه دیگه. چیزی که آدم اندازه تمام مصرف کنه، نه دیگه چیز اسراف حرامه. امیر علی نام خدای قد خرخشپش اینجا کوټ کده که. امیر علی قد شاش ده چور نه. پس نخور که دو نمی‌خوری. دوستای عزیز، دیگه جای شما خالی، بخشش باشه دیگه. امیر علی جانم جیغ شور منه، نقل که دو آدم روست نمیله. خب بچه ها معمولا سر صدا دارد دیگه. دیگه یک چیزی است که نادان تسره او تر دگه بم نمی‌فهمه که هرچی بگی بیغان بشی و قرار بشی بدتر میشه. خب دیگه دوستای عزیز، دیگه بخیر ماهی از ما مخته شده و آماده شده دیگه. دیگه جای شم خالی دوستای عزیز، ما دستای خو بشیم، قاب ما خور بشیم بخیر. یه تمریلیز استاد میشه اینجی. خب نسرین جان، بخیر به نظر ما آماده ده. آره دیگه، بخیر اینا تایشو برفتم تا شاید پاک شده. نام خدا بخیر سوختن ده؟ نه، سوخته که نسوخته دیگه. برفته به خیال من. خیلی پخته شده. ها؟ دوم تایش رو سنم بستم. نسوخته. اونجا نسرین جان پخته کرد، ما پخته کردم. این دفعه نوبت بر من رسیده دیگه بخیر. خوب پخته کردی ما. سی کو، اینیش تو پخته کردی نه؟ اینیش ما پخته کردم. از تو خوب از من. یک کم همیت سخاری تر بوده نه؟ هر دویش خوبه. ها؟ هر دویش خوبه. البته این شما ناگفتنم، یک نفر مهمانم بره، همسایه پایینی مادر جان آقا زمان، دوستای عزیز. خب دوستای عزیزی گل، خب دوستای عزیز و نازنین گل، جای شم خالی دیگه، جای شم خالی. امشب نیسته دیگه، امشب دیگه گوشت ماهی نسرین جان پخته کده، آماده کده، البته با هم پخته کده دیگه. معلوم نیه خوشمزه هست نیست. آقا زمان هم مهمان از ما هست دیگه. زمان جان، نوش جان کو. بگیر، برنج بگیر. شروع کنیم دیگه. بسم الله. شروع کن. من یک قاب رو بگیرم، تو بگیر. اتفاقا قاب دبل است. خب. بسم الله الرحمن الرحیم. دوستای عزیز، بخشش باشه دیگه، یگان وقتی. بسم الله. خب دوستای عزیز، دیگه بخشش باشد، ما پشت دوربین. نسرین جان، جای تو خالی دیگه، فقط اتفاقا خار ده دوستای عزیز. انا ما امزونش که شما بخورین، از اینجی ما سیل نمسنج. این ما مخری تو سیل. نوش جانش. خدا کنه که خوشمزه هم شد که نسرین جان دست شما درد نکنه. دیو. واقعا هم خیلی خوشمزه هم ده. به شما یک قاب لیمو پرت مخری، نه لیمو. فقط خار زیاد داره، مواظب باش. زمان جان کس همسایه پایینی مادر جان، دوستای عزیز. امیرعلی اتفاقا گشنه شده از چیز نه. بیا امیرعلی. خال، خال، خال. خاله؟ خدا نجات بده، قرآن بده. خب نسرین جان، نوش جان کده، یک چیز رقم مزه شما اتفاقا سیل کدم، خیلی خوشمزه یه. من تست نخوردم دیگه، تازه اینجا انجام دست خوشتم دیگه. بسم الله الرحمن الرحیم. امیرعلی دیگه تو خیلی شوخی می به خدا. امیرعلی اتفاقا لیمونا رو به هم نزنه. گفتم گوشت ماهی را جا آورده. گوشت ماهی رو اتفاقا از چی آوردم؟ از لب سرک. سرک کجا؟ یعنی می سرک 12 امام. امزو شهرک آوردیم. شهرک، شهرک برادر. اتفاقا همی رختک ده بود که ما خریدیم میره. بسیار خوشمزه هم است. نوش جان، شکر جان، به خاطر که مادر جان فشارش بالا، مخصوص بخش مادر جان آوردم. دیگه امشب پالوی مادر هستیم دوستای عزیز. نوش جان، شکر جان. او نسرین جان، چطور مزه شی؟ بسیار عالیه، دست از تم درد نکنه. دوستای عزیز، جای شم خالی دیگه، بخشش باشه. امیرعلی جان مورا دیگه گپ زد دارم از یادم بردن، آخر دارم خیلی شوخی منه دیگه، هر چیز بر خیلی دست می‌زنه. خیلی خوب شد. ماهیش هم خیلی خوب شد، کلان بوده، کم خواره. خیلی خوب شد. خور زیاد نمی‌خوره. نوش جان، نوش جان همگیشون دوستای عزیز. سرپوشم زود ششته. آب انار چطور مزه شی؟ بیخی عالی، کلگیش خیلی خوب شیه دیگه. این بگو بسیار غذای خوشمزه یه، چون در همین کلگی ما مجتبی جان هم استه، آجی هم استه. خب دوستای عزیز نازنین، دیگه اینی هم که گوشت ماهی رو پختک دیگه، همراه مادر جان از نوش جان کنی. دیگه جای شما دوستای عزیزم خالی، تا ویدیوهای دیگر و برنامه های دیگر، خدا یار و نگهداری کلگی شم. شب بخیر، خداحافظ. دوستای عزیز، البته ما پشت دوربینم دیگه، بخشش باشد. خدا حافظ تا برنامه بعدی از مره.